അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാ. ബഹുമാനമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ, അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ഈ മജ്ലിസ് അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ. ഇൻഷാ അല്ലാ നമുക്ക് പരിശുദ്ധമാക്കപ്പെട്ട ഈ റജബ് മാസത്തിൽ, ഈ പുണ്യമാക്കപ്പെട്ട ഈ മാസത്തിൽ ഇനി വരാൻ പോകുന്ന മാസങ്ങളിലൊക്കെ ഇൻഷാ അല്ലാ നമുക്കൊരുപാട് മജ്ലിസുകൾ നമുക്ക് സംഘടിപ്പിക്കണം ഇൻഷാ അല്ലാ. ഇന്നത്തെ ഈ ദിവസത്തിൽ നമ്മൾ ബദർ മൗലിദ്, അതിൻ്റെ ആദ്യത്തെ ഹിക്കായത്തും ആദ്യത്തെ ഹദീസും ഇൻഷാ അല്ലാ അവസാനത്തെ ബൈത്തും പാടി നമ്മൾ ദുആ ചെയ്യും. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. തവസ്സൽന ബൈത്ത് പാടി ഇൻഷാ അല്ലാ ദുആ ചെയ്യുന്നതായിരിക്കും. ഇൻഷാ അല്ലാ കഴിയുന്നവരൊക്കെ ഇതിൻ്റെ അവസാനം വരെ ഇരുന്ന് കേൾക്കുക. അല്ലാഹു തൗഫീഖ് നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ഒരിക്കലും നമുക്ക് നഷ്ടം സംഭവിക്കുകയില്ല. ഇനി വരാൻ പോകുന്ന സമയങ്ങളൊക്കെ വളരെ പവിത്രമാക്കപ്പെട്ട, വളരെ ശ്രേഷ്ഠമാക്കപ്പെട്ട ദിനരാത്രങ്ങളാണ് ഇനി ഓരോന്നും നമ്മളിലേക്ക് കടന്നു വരുന്നത്. ഇൻഷാ അല്ലാ ഒരു മടിയും കൂടാതെ കേൾക്കുക. അല്ലാഹു തൗഫീഖ് നൽകട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇൻഷാ അല്ലാ മജ്ലിസിലേക്ക് കടക്കുകയാണ്. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് ഇൻഷാ അല്ലാ കൂടെ ഇരുന്ന് കേൾക്കുകയും ചൊല്ലുകയൊക്കെ ചെയ്യുക. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي هدانا إلى الملة الحنيفية وأنهى لنا من حمية قوله تعالى ولقد كرمنا بني آدم كأسات سنية وعلنا من أقداه خصوص قوله تعالى كنتم خير أمة خرجت للناس صائغة هنية وشرفنا بحبيبه المصطفى من الجبلة البشرية محمد المبعوث بالدين الحق المؤيد بالآيات الباهرات العلية فسبحان من شيد أركان دينه بالنبي وصحابه الذين وصفهم الله بقوله تعالى محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما وفضل من أصحابه المجاهدين وذلك قوله تعالى وفضل الله المجاهدين على القاعدين أجرا عظيما درجات منه ومغفرة ورحمة وكان الله غفورا رحيما وفضل منهم الشهداء البدريين الذين بذلوا لله وللرسول نفوسهم الزكية وشرفهم وجعل في قراءة أسمائهم وتوسل بهم فوائد جلية رضي الله عنهم ونفعنا بهم في الدارين ببركاتهم العلية وصلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا رضي الله عن أهل البدر رضي الله عن شهداء رضي الله عن أهل البدر رضي الله عن شهداء صلى الله على محمد يا ربي صل وسلم صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية على
للإله الحمد في كل لحظة على ما هدانا ملة خير ملتي وكرمنا فضلا علينا بأحمد نبي الهدى محي ردا والرازية صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية رسول دعا الكفار للحق فالأولى فاهتدوا والفوز نالوا بجملة ومن منعوا منه فأردوا وأهلكوا بأنواع تعذيب وأصناف نقمة صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية وأيده بالمعجزات وبالأولى هم شيد دين الإله بنصرته وجادوا بأمواله وباعوا نفوسهم لدين الهدى في كل موطن غزوة صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية وشرف منهم أهل بدر إلهنا بأنواع آلاء وأعلى مزية وفي مدحهم جاء الكتاب وسنة كفاهم لهم نص الكتاب وسنة صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية وصلى على الهادي وآل وصحبه صلاة مع التسليم رب البرية صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية ഇൻഷാ അല്ലാഹ് അള്ളാഹു സ്വീകരിക്കട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് തവസ്സൽന ബൈത്തും കൂടി ചൊല്ലി നമുക്ക് ദുആയിലേക്ക് കടക്കാം. അള്ളാഹു തൗഫീഖ് നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് ചൊല്ലുക. സലാത്തുല്ലാഹ് സലാമുല്ലാഹ് അലാ ത്വാഹ റസൂലില്ലാഹ് സലാത്തുല്ലാഹ് സലാമുല്ലാഹ് അലാ യാസീൻ ഹബീബില്ലാഹ് توسلنا ببسم الله وبالهادي رسول الله وكل مجاهد لله وأهل البدر يا الله إلهي سلم الأمة من الآفات والنقمة ومن هم ومن غمة بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله
Salatullah, Salamullah ala Yasin Habibillah. Ilahi najjina wakshif jami'a adhiyatin wasrif مكائد العدا والطوف بأهل البدر يا الله. إلهي نافس الكربا عن العاصين والعتبا وكل بلية ووبا بأهل البدر يا الله. فكم من حمية حصلت وكم من ذلة فصلت وكم من نعمة وصلات بأهل البدر يا الله. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. وكم أغنيت ذا العسر وكم أوليت ذا الفقر وكم عافيت ذا الوزر بأهل البدر يا الله. لقد لاقت على القلب جميع الأرض مع رحبي فأنج من البلاء الصعب بأهل البدر يا الله. أتينا طالب الرفد وجل الخير والسعد فوسع منحة الأيدي بأهل البدر يا الله. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. لا تردد مع الخيبة بل اجعلنا على الطيبة أيا ذا العز والهيبة بأهل البدر يا الله. وإن تردد فمناتي لنيل جميع حاجاتي أيا جال الملمات بأهل البدر يا الله. إله غفير وأكرمنا بنيل مطالب منا ودفع مساءة عنا بأهل البدر يا الله. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. إلهي أنت ذو لطف وذو فضل وذو عطف وكم من كربة تنفي بأهل البدر يا الله. وصل على النبي البر بلا حد ولا حثر وآل سادة غر وأهل البدر يا الله. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. الله സ്വീകരിക്കട്ടെ. ആമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والبليات وتسلمنا بها من جميع الأسقام والآفات وتطهرنا بها من جميع السيئات وتغفر لنا بها جميع الخطيئات وتقضي لنا بها جميع الحاجات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. اللهم إنا نتوسل إليك باسمك العظيم وبجاه نبيك الكريم وبالشهداء البدريين وبسائر الصحابة أجمعين أن تكفر عنا الذنوب وتستر العيوب وتحسن الأخلاق وتوسع الأرزاق وتشفي الأسقام وتعافي الآلام وأن تدفع عنا وعن أهل بلدنا وبيتنا هذا السم الناقع والداء القامع والوباء القاطع إنك مجيب سامع وأن تصرف عنا الطعن والبلاء. اللهم نور بالعلم قلوبنا واستعمل بطاعتك أبداننا وخلص من الفتن أسرارنا واشعل بالاعتبار أفكارنا. اللهم اغفر لنا ما سلف من ذنوبنا وعصمنا فيما بقي من أعمارنا. اللهم لا تؤاخذنا بسوء أفعالنا ولا تهلكنا بخطايانا. اللهم إنا نسألك أن تعيدنا من عذاب القبر وتؤمننا من الفزع الأكبر وتنجينا عن دار البوار وتسكننا الفردوس من دار القرار بحق سيدنا محمد صلى الله عليه وسلم وآله الأبرار برحمتك يا أرحم الراحمين. കരുണയുള്ള കൃപയുള്ള തമ്പുരാനെ, ഞങ്ങളുടെ മജ്‌ലിസ് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹുവേ. ഞങ്ങളുടെ എല്ലാ ബുദ്ധിമുട്ട് പ്രയാസങ്ങളും നീ നീക്കിത്തരണേ കരുണയുള്ള കൃപയുള്ള അർഹമുർ റഹീമാനായ റബ്ബേ, ഞങ്ങളുടെ എല്ലാ ബുദ്ധിമുട്ട് പ്രയാസങ്ങൾ നീക്കി തരണേ ഞങ്ങളുടെ ഹലാലായ മുറാദുകൾ ഹാസിലാക്കണേ ഈ മജ്‌ലിസിൽ പങ്കെടുത്ത ഓരോരുത്തരെയും നീ സ്വീകരിക്കണേ അവരുടെ ബുദ്ധിമുട്ട് പ്രയാസങ്ങൾ നീ മാറ്റണേ എല്ലാ ബുദ്ധിമുട്ട് പ്രയാസങ്ങളും നീ നീക്കി കൊടുക്കണേ തമ്പുരാനെ. എല്ലാ രോഗങ്ങളിൽ നിന്നും ഞങ്ങളെ നീ കരകയറ്റണേ ഒരുപാട് രോഗങ്ങൾ കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്നവരുണ്ട് ഷുഗർ പോലെയുള്ള, കൊളസ്ട്രോൾ പോലെയുള്ള, ബ്രെയിൻ ട്യൂമർ പോലെയുള്ള, അറ്റാക്ക് പോലെയുള്ള, പടച്ച തമ്പുരാനെ കാലുവേദന, കൈവേദന, മുട്ടുവേദന തുടങ്ങിയ ഒരുപാട് രോഗങ്ങൾ കൊണ്ട് വേദന തിന്ന് ജീവിക്കുന്നവരുണ്ട് തമ്പുരാനെ. എല്ലാവരുടെ എല്ലാ രോഗങ്ങൾക്കും നീ ശിഫ നൽകണേ നീ സമാധാനം നൽകണേ അല്ലാഹുവേ. പടച്ച തമ്പുരാനെ, ഒരുപാട് ആഗ്രഹങ്ങളായി ജീവിക്കുന്നവരുണ്ട് തമ്പുരാനെ. സ്വന്തമായുള്ളൊരു ഭവനത്തിന് വേണ്ടി, മക്കളുടേതായ വിവാഹം അല്ലാഹുവേ, അങ്ങനെ പറയാൻ ആഗ്രഹിക്കുന്ന ഒരുപാട് ആഗ്രഹങ്ങളായി ജീവിക്കുന്ന മനുഷ്യരുണ്ട് തമ്പുരാനെ. എല്ലാം അറിയുന്ന എല്ലാവരുടെയും അല്ലാഹുവേ ജോലിയിൽ നീ ബറക്കത്ത് നൽകണേ കച്ചവടങ്ങളിൽ ബറക്കത്ത് നൽകണേ നീ കരുണ കാണിക്കണേ. ഗൾഫ് നാടുകൾ ഞങ്ങളുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന് ധാരാളം പേര് കഴിയുന്നുണ്ട് തമ്പുരാനെ. അവരുടെ ജോലികളിൽ നീ ബറക്കത്ത് നൽകണേ അപകടങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ, അവരോട് കരുണയായി സംസാരിക്കുന്ന നല്ല അറബിമാരെ നീ നൽകണേ തമ്പുരാനെ. പടച്ച തമ്പുരാനെ, കിട്ടുന്ന ഓരോ രൂപയിലും നീ ബറക്കത്ത് നൽകണേ ദാരിദ്ര്യത്തെ തൊട്ട് നീ കാക്കണേ പട്ടിണിയെ തൊട്ട് നീ കാക്കണേ ഭയം നൽകിയ പരീക്ഷിക്കല്ലേ അല്ലാഹുവേ. പടച്ച തമ്പുരാനെ, ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിൽ അല്ലാഹുവേ ഓരോ നാളും പ്രത്യേകമായ രീതിയിൽ ദുആ ചെയ്യണമെന്ന് പറഞ്ഞ് അല്ലാഹുവേ പല ആവശ്യങ്ങൾ പറഞ്ഞ് ദുആ കൊണ്ട്
വസിയത്ത് ചെയ്തവരുണ്ട് തമ്പുരാനെ. എല്ലാം അറിയുന്ന അല്ലാ, എല്ലാവരുടെയും മനസ്സറിയുന്ന തമ്പുരാനെ, എല്ലാവരുടെയും ഹലാലായ മുറാദുകൾ നീ ഹാസിലാക്കണേ തമ്പുരാനെ. അവരുടെ ബുദ്ധിമുട്ട് പ്രയാസങ്ങൾ നീ നീക്കിക്കൊടുക്കണേ അല്ലാ. അവിടെ എല്ലാ കാര്യങ്ങളും നീ ഏറ്റെടുക്കണേ തമ്പുരാനെ. ബിബറക്കത്ത് നബിയ്യക മുഹമ്മദിൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സല്ലി അലാ മുഹമ്മദ് യാ റബ്ബി സല്ലി അലൈഹി വസല്ലം. സല്ലി അലാ ജമീഇൽ അംബിയാ വൽ മുർസലീൻ വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. അസ്സലാമു അലൈക്കും.